ڪاڏي پيو وڃين ڪاڪا؟ وڃان پيو مقام تي ابا. مقام تي؟ وڏو ڏينهن به ناهي، جمعي جو ڏينهن به ناهي، پوء ڇو پيو ڪڏر کڻي وڃين مقام تي؟ ڀلا ڳوٺ ۾ ڪو ماڻهو مري ويو آهي ڇا؟ ڀلا ڪو قضيو ٿيو آهي ڇا ڪاڪا؟ قضيو ٿيو ناهي، ٿيڻ وارو آ. ماڻهو مويا ناهن، مرڻ وارا آهن. اهو ڇا پيو چوين ڪاڪا؟ ڇو ماڻهو مرندا؟ بس پٽ، اسان مزدور ماڻهو، روز ڪمائي روز کائڻ وارا ماڻهو، اڄ ٻارهون ڏينهن آ شهر بند آ، ڪم ڪار بند آ، ڇا کائون؟ گهر ۾ ويٺا بکان ٿا ڪاٽيون، ٻچا بک تي ويٺا آهن. جيئون ته ڇا تي جيئون، بس موت جي انتظار ۾ آهيون، الائي ڪڏهن موت ايندو. دل ڇو ٿو لائين ڪاڪا، الله تي ڀروسو رک، الله ڪا نه ڪا واهه ضرور کوليندو، هڪ ٻن ڏينهن ۾ اهو لاڪ ڊائون به ختم. همت ڪر، هيڻو ڇو ٿيو آن، جوان ته ڪهڙو آن. مان پنهنجي بک جي دانهن نه ٿو ڪيان. منهنجي دانهن ٻڌندو به ڪير؟ مون کان ان معصوم ٻچڙن جون ريهان برداشت نه ٿيون ٿين. جڏهن هو رڙيون ڪري ماني ٿا گهرن ته اندر ۾ وڍ ٿا پون. جڏهن معصوم ٻچا ريهان رڙيون ٿا ڪن ته اکين ۾ رت جا ڳوڙها تري ٿا اچن. منهنجا معصوم ٻچا تڙپي تڙپي رڙي رڙي مري ويندا. تڏهن ٿو وڃان مقام تي، ڪجهه وڃي قبرون تيار ڪيان. جڏهن بک تي هيڻو ٿيندس، ڪمزور ٿي ويندس، پوء مان ڪاڏانهن قبر کڻي سگهندس؟ پوء اسان جي ڪير مدد ڪندو؟ ڪير اچي اسان کي کڏا کڻائيندو؟ جيڪي ماڻهو اسان جيئرن جي سار نٿا لهن، پوء موئي کان پوء اچي قبر تي گل ڇٽيندا؟ نه ڪاڪا نه، مان توکان وٺڻ نه، پر مان توکي ڏيڻ پيو اچان. نه پٽ نه، مان پني کائڻ وارن مون نه آهيان. ڪاڪا، مان پنهنجو سڀاڻي يا ٻئي ڏينهن پراڻو گهر ڊهرائي نئون ٺاراهيندس. مون کي مزدورن جي ضرورت ضرور پوندي. انهن مزدورن ۾ هڪ مزدور ته تون به آهين. ڪاڪا، هي وٺ ايڊوانس، جڏهن ڪم شروع ٿيو ته حساب ڪتاب به ڪنداسين. وڏي مهرباني پٽ، جو تو منهنجي دل جو حال سمجهيو، نه ته منهنجو ته انسان ذات تان ڀروسو ئي ختم ٿي ويو. مون سوچيو هو هاڻي ڪوئي ڪنهن جي مدد نه ڪندو.